Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. J'espère que vous allez bien. Donc, notre leçon d'aujourd'hui, c'est le verbe. Avant de commencer, ما تنساوش تابوناو وتفعلوا الجرس باش يبقى يوصلكم الجديد. C'est parti. Le verbe كيتقسم لدو بارتي. Les verbes d'état كاينين افعال ديال الحالة les verbes d'état et les verbes d'action يعني افعال ديال الحركة les verbes d'action. دونك قلنا لو verbe كيتقسم لجوج لدو بارتي verbe d'état et verbe d'action. نمشيو نشوفو les verbes d'état يعني parmi les verbes d'état كاين le verbe être. علاش بحال مثلا هنا et limpide يعني الماء هو شفاف ما كاينيش هذا ما كاينيش هو ولكن بالترجمه باش تجي جمله متناسقه كنقولوا باللغه العربيه الماء شفاف ولكن بالترجمه الحرفيه الماء هو شفاف. دونك لو est limpide الماء شفاف. et c'est le verbe être au présent هنا مصرف في le présent داخل في لو فيرب ديتا. علاش؟ حيت كيبين لينا الحاله ديال الماء قبل فينا هو في هاد لافراز فينا هو السوجي هو هذا السوجي هو اللي كيكون في الاول لو السوجي هو لو اي هو لو فيرب être au présent مصرف هنا مصرف في لو بريزون. limpide شفاف يعني adjectif limpide هو adjectif. Donc l'eau هو sujet et هو le verbe être au présent. limpide هو adjectif limpide هو شفاف. الماء شفاف. هنا كيبين لينا لو سوجي كيفاش داير. لو سوجي كيفاش داير هو شفاف. لو سوجي هو الماء كيفاش داير شفاف. دونك بين لينا الحاله ديال الماء. داكشي علاش دخلناه parmi les verbes d'état يعني من بين الافعال ديال الحاله حيت بين لينا الحاله ديال السوجي. هاد لو فيرب être بين لينا الحاله ديال لو. الحاله ديالو كيفاش دايره هو limpide يعني شفاف. كومون يلي لو كومون يلي كيفاش داير هو شفاف. كنتمنى انه يكون واضح. j'espère que c'est clair. ندوزو الفيرب اللي من وراه اللي هو paraître. paraître هو يظهر او ظهر فعل ظهر paraître هو parmi les verbes d'état. علاش؟ il paraît triste فين هو لو سوجي هو هذا il le verbe هو هذا paraît c'est le verbe paraître au présent. triste هو adjectif يعني triste هو يعني حزين. il paraît triste هو يظهر حزين هو كيبان حزين بالدارجه كيبان حزين هو يظهر triste هو يظهر حزين. دونك هنا paraît c'est le verbe paraître دخلناه parmi les verbes d'état يعني افعال الحاله. علاش؟ حيت كيبين لينا لو سوجي كيفاش داير كيبين لنا لو سوجي كيفاش داير. هاد لو سوجي اللي هو il كيفاش داير هو triste حزين triste. il paraît triste. comment il paraît triste يعني غالبا الافعال ديال ليتا كيجي من وراهم adjectif اللي كيبين لينا لو سوجي كيفاش داير. بحال هنا il paraît triste كيفاش داير كيفاش كيبان هو كيفاش كيبان triste كيبان حزين. كنتمنى انه عاوتاني تكون واضحه وراه سي لا ميم شوز هنا c'est le même principe. Le verbe être, le verbe paraître, c'est le même principe. Donc devenir, c'est le verbe asbaha ou verbe asbaha. L'œuf deviendra un poussin. L'œuf هي البيضة. البيضة ستصبح لأن هذا deviendra c'est le verbe devenir au futur. هذا مصرف في المستقبل le futur. un poussin راه شفنا ديجا شفنا الفوتور. œuf اللي هو sujet deviendra اللي هو le verbe c'est le verbe devenir au futur. ديجا شرحنا le verbe futur في la vidéo précédente. un poussin كتكون بيضة. البيضة ستصبح
كتكوتن. هاد deviendra كيدخل مع parmi les verbes d'état. علاش؟ لانه كيتبدل كاع لي فيرب اللي كيتبدلوا كيدخلوا مع لي فيرب d'état. بحال هنا deviendra اصبح، ستصبح يعني ما غاديش تبقى بيضه، غادي تولي بوسان، غادي تبدل، ما غاديش تبقى غير بيضه، غتولي كتكوت. يعني deviendra هو فيرب يعني كيدل على لو شونجمون، كيدل على التغيير. فهمتوا؟ داكشي علاش كيدخل parmi les verbes d'état. J'espère que c'est clair. On passe maintenant aux verbes d'action. Les verbes d'action يعني افعال ديال الحركه. هنا عندنا par exemple lire, le verbe lire. Il lit un roman. Prenons le sujet. Ah ouais. Il, le verbe lit, c'est le verbe lire au présent. مصرف le présent. Un roman, les هو complément. Un roman, complément. Il lit un roman. Il lit un roman. كيف كتشوفوا هنا لو فيرب لير ما كيبينش لينا واحد الحاله، ما كيبينش لينا الحاله ديال لو سوجي. il lit un roman. واش هنا عندنا adjectif؟ ما عندناش adjectif، دونك ما كيدخلش parmi les verbes d'état، لان اكثريه ديال لي فيرب ديتا كيكون من وراهم adjectif. علاش؟ حيت كيبين الحاله ديال لو سوجي. هنا ما كاينش عندنا adjectif. ان رومون هذا راه سي ان نون عادي، هو يقرأ روايه، هو يقرأ روايه. كون قلنا مثلا il paraît triste، دونك هنا باغي راه كيبين لينا الحاله، لانه علاش؟ il هو triste، هو حزين. il paraît triste هنا لا ما كيبينش لينا لو سوجي كيفاش داير. il lit un roman هو يقرأ روايه. دونك tout simplement le verbe voler. voler تا هو كيدخل parmi les verbes d'action، افعال ديال الحركه. l'oiseau vole dans le ciel. l'oiseau هو sujet، vol هو c'est le verbe voler. هنا خصنا واحد l'oiseau vole c'est le verbe voler au présent، مصرف في البريزون. dans le ciel في السماء. الطير يطير في السماء. donc le verbe vol c'est le verbe voler داخل parmi les verbes d'action. علاش؟ حيت اللي من وراه ماشي adjectif. dans le ciel راه ماشي adjectif، هذا راه complément consubstantiel de lieu. l'oiseau pardon vole dans le ciel. هنا l'oiseau واش كيبين لينا الحاله ديالو؟ ما كيبينش لينا هنا الحاله ديالو، ما كاينش هنا adjectif، ما باينش لنا كيفاش داير. مثلا كون قالوا l'oiseau est triste، هنا هذاك لو فيرب être هو فيرب ديتا. بحال هنا مثلا كون بدلنا هاد لو بالوازو اي تريست غتكون parmi les verbes d'état. ولكن هنا الوازو فول دون لو سي، يعني هاد فول سي ان فيرب داكسيون، هو حركه وصافي، ماشي فعل اللي كيبين لينا الحاله ديال لو سوجي. فهمتوا؟ ندوزو ليكزامبل من ورا. لو فيرب sortir. Le verbe sortir. Je sors avec mes amis. Je sors avec mes amis. Donc je vois le sujet. Sort c'est le verbe sortir au présent. Le présent. Avec mes amis. Je sors avec mes amis. Le verbe sortir هو كيدخل parmi les verbes d'action. parmi les verbes d'action. علاش؟ حيت هذا ماشي adjectif، اللي من وراء الفعل ماشي adjectif. je sors، je هو sujet. واش هاد sort كيبين لينا لو sujet كيفاش داير؟ ما كيبينش لينا لو sujet كيفاش داير. je sors avec mes amis، ما كاينش هنا، شوفوا ما كاينش من وراء لو verbe adjectif. donc c'est un verbe d'action. شنو هو l'adjectif؟ l'adjectif بحال اللي قلتي هو النعت، يعني هو الحاله، كيبين لك الحاله، اما
triste ولا content ولا limpide ولا solide. دونك كيبين لنا الحاله ديال لو سوجي اللي هو الفاعل، كيبين لنا الحاله ديال الفاعل كيفاش دايره. هنا لما كيبينش لنا الحاله كيفاش ديال الفاعل، جو سور افيك مي زامي، انا كنخرج مع الاصدقاء ديالي. دونك فوالا. ندوزو لهنا الغروندير ما شرحناش. غروندير الى غروندي هو كبر اولا هو غروندي سي ان فيرب ديتا. علاش؟ لانه بحال دوفونير كيتحول الى غروندي. كان صغير هو كان صغير، وكبر الى غروندي. دونك تحول كبر، راه كيكبر يعني راه كيتحول كيتبدل من واحد ليتا لواحد ليتا اخرى. داكشي علاش دخلناه parmi les verbes d'état. فهمتوا؟ لانه فعل كيتحول. كاع الافعال اللي كيبينوا التحول فهم كيدخلوا ما بين افعال ديال الحاله، يعني لي فيرب d'état. هنا manger، elle mange le gâteau. هنا manger، elle mange le gâteau. هي تأكل لو غاتو. هي تأكل الحلوى او لو فيرب مونجي ياك او بريزون كيدخل parmi les verbes d'action. علاش؟ حيت فيه واحد الحركه كتسال ياك دو 1 دو 2 ما كاينش هنايا adjectif. او لو فيرب مونجي ما كيبينش لينا التحول. كيف قلت لكم هنايا عندنا غروندير هو فعل كيبين لنا التحول، يعني كان صغير وكبر. غروندير هي كبر، يعني الفعل كيبين على لو شونجمون كيتبدل. عندنا دوفونير هي اصبح. مثلا البيضة ستصبح كتكوت، يعني هذا الفعل هذا كيبين لنا لو شونجمون، يعني كيتبدل. غتبدل هاد لو سوجي غيتبدل. لو راه غتبدل، ما تبقاش بيضة غتولي فستان. هاد إل اللي هو ما غيبقاش صغير غادي يكبر. هنا لا مونج ما كيبينش لينا التحول، ما كيبينش لنا راه غادي يولي غيتبدل غيتشونجا. نو كيبقى عادي مونج، وما كيبينش لينا الحاله لان هنا ما كاينش ادجكتيف. هنا كاين نو عادي لو غاتو. باش تعرفوا لو نو كتكون فيه لو ولا ان ولا لا ولا اون. اما لادجكتيف ما فيش. هانتوما كيف كتشوفوا هنا كاين هنا لامبيد، ما كاينش قبل منه لا ولا لو ولا لي ولا. فهمتوا؟ بحال هنا تريست ما فيش ان ولا او لا لو لا. هنا ان بوسان كاين ان. دونك هذا سي ان نو. فهمتوا؟ واخا هنايا deviendra c'est un verbe d'état، ولكن قلنا الافعال اللي كتحول حتى هي كتدخل parmi les verbes d'état، ماشي غير les verbes اللي من وراهم adjectif.